اینجا میترسی کو؟ های چی ندارا؟ او ای میترسی ای بودرو اومد در روی حق تاخی اوخی اینجا بیچ تا این دوتا اینم توچکوی همین که دوستان عزیز این همون آبی که گفتم برای شفا بخش یعنی که گرم است این در زمستان چون گرم است یخی است یا تابستان و زمستان یخی است بسیار مردم اومده در اینجا آبازی میکنن و اینجا رو سنگ چیندگی هستند همون سنگ در همین که آمده با اذن الله میخواد که الله او را نگهبان بشه و همون لحظه میگه سنگ میشه و همون سنگ همین خیلی چیست آدم ما بحر شما در همین هوایی که پر از لوی و چال بود به خاطر شما آمده هستیم که ما هم خیلی معجزه ها را بحر شما پیشنهاد بکنیم چه معجزه ها هست حاضر ما در یک از وحدت 40 کیلومتر والا الان دور است این در طرف یک کوه است خیلی کوه را یک بنوار بگیر که کوه در نزدیک هستیم و حالا ما یک معجزه اش رسیدیم که در اینجا یک آب هست پس یک نمود جوش است این آب یک نمود ایستادگی است جوش است و بسیاری مردم از چیم کدام شهرها آمده در اینجا آبازی میکنن یعنی که برای سلامتی میگن خیلی فایده داشته است و این آب خیلی فایده‌ناک است از زیر یک رشه میبروید که رشه درخت میبروید این آب خیلی باور بکنین آب شفا بخش است یعنی که اول شفا را الله میده یعنی که بسیار مردم برای هر یک کسلی ها از اینجا آبازی میکنن و کسانی که در شهر وحدت قرار داشته باشین شما میتوانید که بیاید در همین خجالت مثلا یا تماشا بکنین دهه یومسی بالا میگویند و این آب دم میتونین که آبازی بکنین و دوستان عزیز باز یک معجزه دیگر را نشونتون میدیم که این معجزه را بسیاری ممکن که بسیاری در حیرت افته و بسیاری ممکن که باور نکنید لیکن ان شاء الله شما تماشا کنید که این چه معجزه است نه از همون رفتیم ان شاء الله سیانکا میکنیم بعداً ببینید اینجا به حد معجزه های بزرگ داره به حد چیزایی هست که انسان باورش نمیبیاد لیکن ان شاء الله کسی که خیلی میتونه آمده با ما اگر اینجا باشیم با شما میبینیم ان شاء الله این معجزه را با شما با پیشنهاد میکنیم خواهش میکنیم تا آخر نو را تماشا بکنید بهترین ان شاء الله ویدیو خواهد شد برای کنم فضلی بچه ها صافی شبیرین در وحدت یک نیم او همی او بینید از چکنین شرایط مهیا هست اینجا دا او خوشی دا خوشی ما او فرده Medu quando era luce appassionato. Vedi tu? عزیز اینجا بهترین یعنی که از آب بوی است این دهها به حد از آب بوی است و به حد آب صاف است آب یعنی که با گفت تاجیکا که دهقانی است
бисёр овои шифобахш ва бисёр овои бомазза ва болаззате дорад, ки бисёри обош дар зимистон хеле гармак аст ва дар тобистон ин оборо хӯрдан шуда даҳанат ях мекунад. Мегӯед ки аз халадел гирифтагӣ ҳастӣ. Бо дар тобистон метавонед ки як ҷо инҷо биёед, ягон тамошо биёед, саёҳат биёед. Иншоаллоҳ ки беҳтарин обо аст ва беҳтарин манзараҳо иншоаллоҳ ки дар фасли баҳор ва тобистон азиз. Ин ҳамон обе ки гуфтем барои шифобахш, яъне ки гарм аст. Он и дар зимистон чунон гарм аст, яхе аст. Ё тобистону зимистон яхе аст. Бисёри мардум омада дар ин ҷо обозӣ мекунанд ва ин ҷоро санг чиндагӣ ҳастанд, барое ки мардум натовад аз он су обозӣ мекунанд, дар ин су натовад гуфта ин ҷоро санг чиндагӣ ҳастанд. Ҳозир мо мерем ки ҳамин об аз куҷо мебурояд, ба шумо нишон медиҳем ки ҳамин об аз куҷо мебурояд. бародарони азиз, сарбанди овои немҷа дастане ки мефаҳмӣ ки аз куҷо чӣ хел баромада истодааст. Аз зери ҳамин санг баромада истодааст. И об я ҳаёт ҳамин хел ҷӯшай, метавонед ки биёен обозӣ бикунед. Дар зимистон ҳам гармакака. ҳозир иншоаллоҳ дӯстон барои ҳамун мӯъҷизае ки гуфтем ба шумо пешниҳод мекунем, нишон метиҳем. Ҳозир ҳамуна баромада истодем, як тепай қори сиёнка мондора ҷашда буромаиста. اومد خاطیدن бародарони гироми қадр, имрӯз ина мо расидем дар мӯъҷизае ки баҳри шумо гуфтагӣ ҳастем. ҳозир мегумтона иншоаллоҳ бубинед ки инҷа ба ном чилхонаҳо ном дорад. бародарони азиз, чилхонаҳо мегӯянд, ба баъзе ривоятҳо омадааст ки мардум бисёр мегӯянд ки инҷа вақте ҷангое ки пеш буд, ба ҳамон ҳолат чил қорибача дар мемонад. вақте ки мардум ба уҳо ғалаба мекунад, яъне ки таҳдид, яъне ки барои куштани онҳо мебиёянд, او چل قاری بچه میگه وقتی که دعا میکنه همه که هوی میشود. این محکم بود، هوی میشود، چل در میشود. همین با یک روایت ها از سیمیگنج برآمدگی است. نکیم ایوسام همین که درش هست از سیمیگنج که شهر وحدت در قرار دارد. با درون همین که رنگ تونل بر این رفتگی بود، وقتش پیش مردم میگذشت با درونش. حالا این محکم شده است که جقیده است، محکم شده است. یک چند خونه چش هوی است. از ما با تایم چه قریمه درویم درون خونه را نشون تون میتیم که چگونه است. اینجا میترسی کو؟ های چی نداره؟ او ای میترسی؟ ای بودرو؟ ای چون در روی حق تئوخی اوخی اینجا بیچ بیا کم بودرو بودرو ای بچه ما بودرو میخوام میدونی نخواه ای بچه بی باخ ای یا بی باخ چی تری آت پس نمیترسی آدمی بیا سرت هم کمدن گیته راست سر داره رفت لیولی بی مردان میترسی؟ نه مردان میترسم و اگنو میترسم وای در اینجا نکنه خیرس هم شما خوب میره دافشا درون یما با فکر ما که اینجا خیرس بود دیدن خورم ال باخدو نه شکر ای باخدو جا یکون پای مای نیست بینی کنی عقیب حرق نگه و خیر
Alhamdulillah. Yani sen bak kamera çok kuruyor. Çok sandım camını vakit bamili kadro bana. Haf koy. اونجا بیس اونجا بیس خوری اونجا بیس Haf koy bak muşaya دوستان عزیز اینجا خیلی باز کنین دهشتناک است و مثل میگی یگون خونه یگون جوندور است اودا میترسه در اومدنش ده همون تا خوی بود اینجا پال خوی بود و اوسیسا محکم شد تا دو خونهش هوی هم که تو اونجاش رفته میشه اوسش با چقدر در اومدگی است از سبب که همین که وزن خوردن گرفتی اینجا محکم شد دوری پیش ده اینجا هوی بود و اینجا یک آب یعنی که تویستون زمستون میچکه در سه چهار توچکه این هم توچکه آب میچکه این یک تا این دو تا این هم توچکه همین که یا حیات همین آب چکیدن میگیرد این هم خیلی معجزه است با بعضی روایت ها که میگن که قاری بچه 40 تا قاری در که میموند خداوند میگن که راهی میکنند و اینها میگذرن بدر نمیکه بسیاری همین یعنی که بگویم بزرگای همین ده همین رو میگویند نشان کنیم سن در این ویدیو چی کاری دستی که روز نمیات یافتیم نه موزه برو با هم یارو کمیشی راجع به سوال میگم نشان کنیم سن در این ویدیو چی کاری دستی که روز نمیات یافتیم نه موزه برو با هم یارو کمیشی راجع به سوال میگم Tamam bugün. دوستان گرامی قدر این دهه بسیار معجزه های دارد که باز هست در پشت همین تپه یک سنگ میگن با نام سنگ عروس میگن که دوره پیش میگویند بعضی روایت ها است که یک عروس بود در روز توی وقتی که میخوان که با او زنا بکنن یعنی که دشمنان اسلام دشمنان دین همون سنگ در همین کوه آمده با اذن الله میخواد که الله او را نگهبان بشه و همون لحظه میگه سنگ میشه و همون سنگ همین خیلی چیست آدم است همین آدمی که عروس خیلی است تویش ده همون خیلی است میگه ان شاء الله وقت مشت با یگان وقت دیگر رفته او را با نوار میگیریم ان شاء الله امروز خیلی بود نوار امروزه ما که بهر شما کردیم ان شاء الله این معجزه ها این نعمت های بزرگی که در این وطن ما هست الحمدلله وطن به حق وطن همیشه دعاگو باشین وطن ما بسیار معجزه ها دارد بسیار آبادی ها بسیار منظره های خوب دارد که ان شاء الله بهر شما خواهیم رسونید هم اینجا در ان شاء الله ما ثواب میگیریم و تماشابینان همین هم ان شاء الله شما ثواب میگیرین و همه با پنج کنین با بسیارتر ثواب میگیرین حتما در همین کانال برادر ما در اومده ابونه شوین سلکش در تگ همین ویدیو هست با نام آذر ورد یعنی که دنیای دیگر باقی در امان الله باشین تا نوارهای آینده